هيران جيڪڏهن آئين نه مڇي مارڻ. نه ايندو. اهڙا لتر هڻندومانء. نه ايندم سائين مان نه ايندم. هلي وڃي مان کي وٺ تون ڇا پئي چئي هن جي. هي ڊڄو ڊڄو ائين جي تنهنجي ڳچي ٿو وٺان هي ٻئي وٺي ڀڄن. چال ٺيڪ آ. ائين هيڏي پوء نه ڀڄن جي اک ۾ اچون ها نه ها. ها پوء هيئن هليا وڃو وڃو پيا شارٽ ڪيون فريم موبائل هليا وڃو. اري رڪارڊنگ هلي ٿي ڇا ٿي هلي. بس ان کي. ٿيون هن هاڻي ڪٽيون وري ٻيون ٿيون ڪن ڪچرو. او ڪچرا ڪير آ؟ ڇو آ توکي ڇا آهي؟ توکي ڇا آهي؟ مان کي سڃاڻين نٿو مان ڪير آن؟ نه مان ڇو سڃاڻيان تون ڪا اهڙي ڇا آئٽم آهيان ڪو؟ آئٽم ڇا آهي علائقي ۾ نئون آيو آهيان ڇا هي ٿوٻڙو ته توکي مان کي ائين لڳي ٿو تون چور لڳي ٿو. چور؟ ڪلهه ڙي هتي مڇي ڪير ماري پيو؟ مڇي مان؟ ڇو ڙي ماري پيو ڇو تو بيگاري تنهنجي چاچي جي آ؟ سائين بک لڳي اصل ۾ گهر ۾ ڀاڄي نه هئي مڇي ماري. ڪچي مڇي کائيندا جانور آهيو ڇا؟ بابا پچائيندا هئاسين ته گهر ني. پڪڙي ڇو خبر نه ٿي ته ٺيڪو سڄو منهنجو آ. اڇا توهان جو ٺيڪو آ. نه باقي تنهنجي چاچي جو ٺيڪو آ. پوء ٻيون ماريون اٿئون مڇيون وري. هتي مڇي ماري. هتي مڇي مارڻ اچو ٿا. بيهه بيهه واعدو آ مان ٻيا توهان کي وڃي ٻڌاريان ٿو پاڻهي ڏسندي توکي اچي ڪري. اڙي خير ته آهي. آئلي. هن ڀاڳا هيڏي موٽر سائيڪل ۾ اچي لڳو آ خير دادي. اهو ٺيڪيدار ناهي ٿلهو مڇون. ها ها. آئي وا ڪٽي مون کي چيلهه ڀڃي ٿي پٺا ڀڃي وڌا اٿس. کيري توکي ڪٽيو آ. ها کيرو نالو آهي نه ٿلهي جو. ها اهو کيرو نالو اٿس. اهو بر وارو جيڪو ٺيڪيدار آ. ٺيڪيدار جي مان کي اڳي چڪر اهو. اڙي ها بس بس. وڏو پويون ڪسران. وڙهاڪو آ وڏو مان چئي تون مڇي ماريو آ. هي جيڪو ڪلهه گهٽي ۾ وڏو کي وٺي ڪري ڌوڙ وڌائين مٿي ۾ اهو نه؟ ها اهو اهو کيرو نه؟ اهو ئي سائين. هو جيڪو ٽيون ڏينهن هتي ڪلو هتي فون تي ڳالهائي پيو گهٽي ۾ ان کي وٺي ڪري جيڪو آهي سو ڏنگا به ڀڳائينس ته هو تيل کي موڪارو ڪري گڏا تي چاڙهي ويس اهو ته ٿو هي. اڙي ان شبير سان به تعدي ڪئي ٿي. اڙي ها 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 انڙ سان نه؟ انڙ سان شبير انڙ سان به تعدي ڪئي ٿي. اهو کيرو نه؟ سائين اهو جيڪو هفتو پهريون نه همراهه جي مٿان ويٺو هو ان جي چيلهه ڀڄي پئي. هن جي اها. اهو ئي اٿئي. اسان جي ڀاء کي هٿ لائي. مان ٿو چوان اڄ ڄنگهان ڀڃانس ٻانهن ڀڃانس پوء ته بس نه. بس ائين ئي ڪرڻو آ جيئن مان سان ڪئي اٿس. ڇڙو ڄنگهان ڀڃانس. ڇڏڻو ناهي هن کي. نه نه. منڍي ڀڃانس. ٻيو ڇا ٻڌاء ڇا. پوئنا ڪاڏي پوئنا نه هلنداسين اڳ نه هلنداسين اسان پوئنا هلڻ سکيو ئي ناهي اهو کيرو مڇان وٽ ايندو آهي اهو نه. سائين سوال ئي پيدا ناهي بس هل لو. توکي چٻا ڪٿي اٿئي پٺي ۾ اٿئي نه. مان ٻئي ڄنگهان ڀڃانس پوء ته بس نه. وري پوء نه ڇا؟ کيرو کيرو ٿلهو. کيرو ٿلهو. هي ته ائين ٿو چوي ڄڻ اسان جي پويان کيرو بيٺو آ. تون ته ائين ٿو چئين ڄڻ اسان جي پويان کيرو آ. پويان آ. تون ته ائين ٿو چئين ڄڻ اسان جي پويان کيرو بيٺو آ. تون ته ائين ٿو چئين ڄڻ اسان جي پويان کيرو بيٺو آ. ماما السلام عليڪم. اي ڳالهاء نه هن سان وڙهيو آن. اهو ئي اٿئي. هن سان وڙهيو آن. اهو ئي اٿئي. شريف ماڻهو سان. تنهنجي اها مجال. عزت وارو. اها مجال. تنهنجي اها مجال. تنهنجي اها جرئت تون ههڙي ٺيڪيدار اسان جي عزت جو ڳوٺ جو وڏو معنيٰ سڀني جو تون ههڙي هن سان اٽڪيو آن. اڙي مٺي مٺي کائڻ کان اتو کائو ها نيمڪ ان جو پيٽ ۾ وري بيستي به ان جي ڪيو. سائين يا ته وڄون ٻئي ڊاڙا هڻو پيا. ٿي حيا وجهو. هيران جيڪڏهن آئين نه مڇي مارڻ. نه ايندو. اهڙا لتر هڻندومانء. هن سان نه ڪڏهن ڳالهايو ٿي نه لفظ به. هيران جيڪڏهن منهنجي مڇي ماريائين نه فارم مان. نه ماريندو نه ماريندو بابا نه مارينداسين. غلطي ڪئي ٿي تون اهڙي ٺيڪيدار ماڻهو اهڙي ڳوٺ جو وڏو تون هن سان اٽڪيو آن. ڪوڙي اڳڙي ڇا ڊاڙا هڻي پيو جڏهن مان پويان بيٺو هوم. مان ته هن کي ڳالهايان پيو ڀاء کي دا. هن کي ڳالهائين پيو يا مان کي ڳالهائين پيو؟ ڀاء کي مان ڳالهايان پيو مان تنهنجي مجال ڪيئن ٿي آ تون هن سان. مان پويان بيٺو هوم سڀ ٻڌان پيو. ڇا ڪري؟ غلطي ڇا ڪري؟ آلي آلي the بال وئي وئي هوندي مان. ڪن ڪجهه ڪر. ڪن ڪن ٻئي ويا ڇا؟ ٽي اٺ چار بس هاڻي. ماريندو ميرا مڇي. مڇي ڇا اسان ڪيول به نه ماري آ ڪڏهن بس غلطي ننڍڙي کان ٿي وئي آ. جيتريون گاريون ڏنيون اوتري منهنجي تعريف ڪر ته پوء وڃان. توهان سائين وڏا مشن وارا معنيٰ ٺيڪيدار ماڻهو، زميندار ماڻهو، عزت وارا ماڻهو، سڄي ڳوٺ جا وڏا معنيٰ چڱا مڙس. مان وڃان گهر. ٺيڪ آ ٻيرا سوچي سمجهي ڳالهائجانء. هيڏي آ گهر اسان جو هل هيڏي آ. منهنجي گهر هلندي.